السلام علیکم ویورز، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش ہو؟ اڄ دا ساݙا ولاگ ہے۔ سب توں پہلے میں تہاکوں ݙکھا ݙیواں، اساں ہک زندہ مرغی گھدی ہے۔ ناصر صاحب کیا بݨیسوں اڄ؟ تے جناں ساݙے کوک اے ہن۔ رات انہاں کوں میں چاول کھوائم، اے ہݨ جناں جیڑھی شے پکیندے پئے نا، سب کجھ او کھویسن۔ کیا کھویسوں ناصر صاحب؟ چکن روسٹ انشاءاللہ اڄ بݨیندے پیوں۔ Chicken roast. اے لتھے چکن۔ چکن والا روسٹ۔ عموماً تاں اے ہوندے کہ جیڑھا نا ککڑ جیڑھی ہوندی ہے مرغی، اے ٻلی کوں ݙیکھ تے لکدی ہے، لیکن اڄ اتنا عجیب اتفاق تھی چکے کہ ساݙی جیڑھی ٻلی ہے نا، اساں پالی ہوئی ہے گھر وچ، او مرغی کوں ݙیکھ تے بھڄ ڳئی ہے۔ اے ساݙی ٻلی ہے صاحب، ݙری ودی۔ ویورز، اے بھڄ ڳئی ہے، اندی نہیں پئی۔ اے ݙری کھڑی ہے۔ تماشا ݙیکھو، پہلے مرغی کوں چا تے، اے ٻلی کوں چا تے ڳیا سی مرغی دی طرف، ہݨ مرغی چائے سے۔ ٻلی ݙردی پئی ہے مرغی کولوں۔ ملک صاحب، انشاءاللہ حاضر ہیسے، کھویندے پیوں انشاءاللہ۔ جیویں رات میݙے چاولیں دا شکوہ نہیں آیا نا، ایویں تیݙی ہی مرغی دا شکوہ نہ آوے۔ آ ڳئے تاں ولا۔ ہیں؟ آ ڳئے تاں ولا۔ نہ تاں ولا ݙیکھیں توں۔ ہݨ ساݙا ٹائم شروع تھی ڳئے، مرغی ایکوں حلال کریندوں۔ کاریگر صاحب، ماشاءاللہ، اڄ ساݙے کوک وی ہن، اڄ ساݙے جیڑھا نا ہے۔ سارا ولاگ بݨویسو، کم ہی کرو تھوڑا جیہا، مہربانی کرو۔ یار ولاگ بݨسی جی، بس کوں ݙسے کل کوں اے وی، مہربانی کرو، کل کوں اے وی جیڑھا نا شودے مرغیاں گھن تے گھر جیڑھا نا بݨیسن۔ شروع کرو، او بسم اللہ۔ یار، اے تاں کوئی کم دا ہی کائنی یار، اے ساݙا بھرا بالکل کم کائنی۔ ہݨ آہدے ساݙی شادی کرو، او ذال ہی کم منگدی ہے، او ظالما۔ گھر دے کم آہدی ہے۔ وہیں کوں وی کم لا، مہربانی کر۔ اے کیا کر؟ کائنی یار، توں جو کم نہیں کریندا۔ او اٹھی وے کدواں کم کر، اللہ دا نام من کم کر اٹھی۔ مرغی ساݙی تیار تھی چکی ہے۔ کلیجی، دل تے ایندے علاوہ جیڑھا ہے نا چھٹی جیکوں آکھیا ڳئے پوٹا، کلیجی دے نال ہوندے۔ اے اساں علیحدہ کر گھدے تاکہ ٻلی واسطے جیڑھا نا ایکوں بوائل کر تے او ہکو کھویسوں۔ ایندا باقی جیڑھا پراسیس ہے او وی شروع کریندے پیوں۔ ایکوں کٹ لاوݨے، کٹ لاوݨ دے بعد جیڑھا مسالہ تیار تھیا پئے ایکوں مکس کر تے ایندے اتے لیسوں آئل دی مدد نال۔ مسالہ جات تہاکوں ناں ݙسا ݙیو، جیڑھی جیڑھی چیزاں ہی مسالے اچ آندیاں پن۔ ہلدی، اچھا، اوندے بعد خشک دھنیا پسا ہوا، بیسن، پپیتا پاؤڈر، نمک، پسی ہوئی مرچ، گھر دی جیڑھا نا گرائنڈ تھئی مرچ جیڑھی ہوندی نا، او آئل۔ آئل اتنا کافی ہے ہک مرغی، کیونکہ ایکوں مکس کر تے آئل دے وچ لاوݨا پوسی۔ اے ولا جیڑھا ایندے تے مرغی تے لاوݨا پوسی۔ ویوریں واسطے ہݨ اساں جیڑھا مکسچر تیار کیتی ٻیٹھے سے، چیزاں چیزاں رکھی ٻیٹھے سے، اے ݙکھاؤ، اساں ہݨ انہاں دا مکسچر جیڑھا نا آئل دے اندر بݨا کے، مکس کر کے انشاءاللہ ایکوں اپلائی کریندے پئے سے چکن دے اتے۔ ٹھیک ہے۔ چکن اساں کٹیا کائنی، صرف اساں ایندی جیڑھی چمڑی ہے او لہائی ہے، باقی اساں اونویں رکھیے۔ اے ایویں ہی اساں ایندے تے اپلائی کریسوں اور ایندے تے کٹ لیسوں۔ ٹھیک ہے۔ ݙیو، ݙکھاؤ ساݙے ویوریں کوں، انشاءاللہ بسم اللہ کریندے۔ بکھ کنوں ہاں ماندا ہے، ملک صاحب جوں جوں لیٹ کریندے ویندن۔ ملک صاحب، بس مہربانی کرو۔ صرف ہک مسالہ بکھ کنوں برا حال ہے، جیڑھی پوزیشن ہے، لڳدے عشاء تک ویسی کھادا۔ کتنا دیر تھیسی ݙیݨے تے کٹ لڳسن، ݙیݨے کوں بݨاوݨے۔ ولا ایکوں ہلکی بھاپ تے پکسی یار، اے تاں کیا کرے جا رہے ہو بے، کیا کرے جا رہے ہو یار؟ اے صاحب، ملک صاحب ہݨ جیڑھا ہے کٹ لیندے پن۔ ایندے اندر مسالہ بھریسی نا؟ جی، انشاءاللہ۔ انشاءاللہ۔ یار، زیادہ کٹ میں تاں نہ ݙیویں نہ سکاں۔ مارکا شروع کر ݙتے سے، الحمدللہ، ساوڑا کم۔ اے ہݨ میں مسالہ جیڑھا مکسچر تیار کیتی کھڑا ہم، او اپلائی کریندا پیاں۔ تے ایں توں بعد انشاءاللہ ایکوں اساں 10 منٹ واسطے چھوڑ ݙیسوں۔ مرغی دے اتے کٹ لاوݨ دے بعد مسالہ جیڑھا ہے اوکوں لا گھدے۔ اے ہݨ بالکل تیار تھی چکی ہے۔ ہیکوں تقریباً 15 توں 20 منٹ فریج وچ یا کوئی جگہ تے ہیکوں پیک کر تے شاپر دے وچ یا کوئی ایلومینیم شیٹ دے وچ ایکوں جیڑھا نا بند کر تے رکھ ݙیسوں۔ بند کر تے رکھ ݙیسوں تاکہ نمک مسالہ جیڑھا ہیندا لیسے او ہیندے اندر رچ ونڄے اچھی طرح تے اور تہہ تک پہنچی۔ ولا انشاءاللہ ایکوں اساں ککر دے اندر دم ݙیسوں ایکوں۔ تھوڑا تھوڑا رہندا پئے، لیکن او جݨ کوں تھوڑا سیٹ کرݨے، کوئی کتھیں کتھیں زیادہ لڳ چکے، کتھیں کم لڳ چکے، او وی سیٹ تھی ویسی۔ اساݙا جیڑھا چگاڑو کم ہے، اے بڑے ایندے بھا ٻلیسوں، ایندے اندر رکھیسوں، لیکن اے جیڑھا نا کدوکش ایندے اندر نہیں آندا پیا فٹ، ایندے اتے اساں رکھݨی مرغی۔ ہاں، ݙیہدے کھڑوں، اللہ خیر کرے، کوئی آ ونڄے سمجھ۔ ایلومینیم پیپر آ ڳئے، ایندے اندر مرغی کوں فٹ کریسوں ہک قسم دا، بالکل فٹ۔ ملک صاحب، جلدی جلدی مرغی رکھو یار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی تو دوستو، اس میت کو ہم نے اب ڈال دیا ہے ایلومینیم پیپر کے اندر۔ تو اب اس کو ہم کر رہے ہیں پیک۔ نائس۔ پیک تھی چکی ہے بالکل۔ ہݨ صرف ایکوں پکاوݨا ہے۔ پکا تے او پکاوݨ تے جیڑھا ادھا پوݨا گھنٹہ لڳسی، اوندے بعد کھاوݨا ہے۔ کھاوݨ توں بعد ملک صاحب کوں ݙیکھسوں کریڈٹ دے قابل رہے یا نہیں رہے، انہاں کوں نمبر ݙیوݨے یا نہیں ݙیوݨے، او بعد دی ڳالھ ہے۔ اے ساݙا پراسس کمپلیٹ تھی چکے، ایکوں ککر دے وچ رکھ ݙتے سے۔ ایندے تلے جیڑھا نا ساکوں تھوڑی جی پریشانی تے تھی، کیونکہ ساݙے کول سامان کائنا ہا ایسا کہ ایندے تلے رکھیا ونڄے، کیونکہ ککر دا سائز جیڑھا آندا پیا ہا۔ تے ہݨ انشاءاللہ بھا لیندے پیوں، ایکوں تقریباً 10 توں 15 منٹ دم ݙیوݨے۔ دم حضور وی ݙے ݙتے سے ایندے تے، بس ہݨ بھا دی کمی ہے، کیونکہ بھا ہݨ لئی سے۔ اساں بھا وی ٻال ݙتی ہے۔ بھا ٻال تے ایکوں دم آ چکے، تقریباً ایکوں دم آئے ہوئے 5 منٹ تھی چکے ہن، 4-5 منٹ۔ اوں دے بعد تقریباً ایکوں 10 منٹ دا او جیڑھا ٹائم ہے، پھر انشاءاللہ ولا ایکوں لاہ گھنسوں۔ بس ساݙا جیڑھا نا اے نظام چیک کرو یار۔ اڄݨ تاں ہیندے اندر جیویں اساں مرغی کوں رکھیے، اڄݨ او چیز نہیں سے ݙکھائی، نہ تاں کمال تھی ڳیا اڄ۔ ساݙا سسٹم سئیں بالکل تیار تھی چکے۔ ملک صاحب ٻیٹھن، دم کھلیندے پن۔ ملک صاحب، جی سئیں، فل تیار ہے؟ انشاءاللہ۔ ماشاءاللہ، چلو سئیں، بسم اللہ پڑھو۔ او زبردست، ماشاءاللہ، خوشبو تاں اچھی آوݨ پئے ڳئی یار۔ Are you ready? نہ یار، ایں نہ کر، ضائع نہ کر۔ ٻوٹی ٻوٹی دا حساب تھیسی قیامت والے ݙینہہ۔ راشد صاحب، آؤٹ کلاس، بہترین، زبردست۔ میں کہتا ہوں کیا کمال، یہ میرے ہاتھوں کا کمال، پہلی دفعہ۔ اگر ایکوں تھوڑا تل گھنوں میں اپݨا ناصر خان۔ راشد صاحب، ایویں بہترین ہے۔ اساں چاول وی آرڈر کیتے سے ہوٹل تے، علی پور دا مشہور ہوٹل ہے موڈ اینڈ فوڈ، اتھوں اے ساݙے چاول وی آ چکے ہن۔ اے انہیں دا بل ہے۔ اے چاول ہک ڈش اچ پیندوں۔ ارادہ تھوڑا چینج تھی ڳیا، ہیکوں جیڑھا نا پکاوݨ دے بعد ولا ہیکوں تھوڑا جیہا تڑکا ݙتے گھی اچ۔ ہݨ ایندا جیڑھا ٹیسٹ ہے، او دوبالا تھی چکا ہے، کمال تھی چکا ہے۔ کھانا کھانا۔ ہمارے چاول، اساݙے چاول۔ خیر۔ چکن۔ ہݨ تساں بھاویں چاول کرو، میں بسم اللہ کر روٹی آ چکی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تو کر رہا ہوں شروع۔ اس میں چٹنی ڈالنی ہے۔ یہ ہم کٹ کریں گے ویسے، اگر آ بھی گئے تو۔ کھا لو یار، آؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چمچ چھوڑ ݙے۔ ٹھیک ہے نا؟ چمچ چھوڑ ݙے۔ توں پورا کر، میں ایݙے کر تھوڑا۔ میں نہ ہاں پورا۔ کرے یار بسم اللہ۔ اوسم یار، کمال۔ انس۔ یہ میرے بھائی نے خود بنایا۔ زبردست، چاول دے نال ٹیسٹ ہی الگ ہے۔ کیویں راشد صاحب؟ ویورز، کھانا کھا گھدے، چائے وی پی گھدی ہے۔ ریکارڈ تاں تھیندا کہ نہیں؟ بھائی یار۔ انجی بے اعتباری، میرے کوں میݙے تے بے اعتباری جو میں لا تے ٻیٹھا۔ ویورز، کھانا کھا گھدے، چائے پی گھدی ہے، ہوندے بعد آپ منہ آئے راشد بھائی، یہ تک۔ ہتھ سکیندے ٻیٹھوں۔ یہ تک منہ آئے تہاݙا۔ جیڑھے اڄ دا ولاگ اساں اتھیں اینڈ کریندے پیوں۔ ملدوں انشاءاللہ نیکسٹ ولاگ اچ۔ روزانہ دے روٹین دے مطابق تمام بھراواں کول گزارش ہے، ساݙا چینل لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، بیل آئیکن ضرور پریس کرو سو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک بآسانی پہنچ سکے۔ اللہ حافظ۔